شیر رب دا علی دی شان ہے۔ ہک شیر رب دا علی دی شان ہے۔ نبی دا جسم ہے، نبی دی جان ہے۔ تے جے کوئی طاہر رسول آکھے، جتھاں علی ہے اتھاں قرآن ہے۔ واہ، سبحان اللہ۔ اتھاں قرآن ہے۔ محمد شکیل انجم صاحب دا ناں لکھو۔ ہݨ تہاݙے سامݨے سرکار محمد شکیل انجم صاحب تشریف گھن آسن، آ تے کلام پیش کرن۔ جیندی تانگھ اچ تاک لہا ٻیٹھم۔ جیندی تانگھ اچ تاک لہا ٻیٹھم۔ جیندی بھال اچ رکھیوم۔ جیندی بھال رکھیوم۔ جیندی بھال رکھیوم سئیں نی آیا۔ واہ۔ جیندی تانگھ اچ تاک لہا ٻیٹھم، جیندی بھال رکھیوم سئیں نی آیا۔ کیا بات۔ اوندی سیج سجا تے ہر پاسوں، واہ، پھل نال رکھیم سئیں نی آیا۔ کیا بات۔ ݙینہہ تانگھ تنگیندے توڑ کناں، ݙیوے ٻال رکھیم سئیں نی آیا۔ اونویں حافظ مہندی لوئی ہوئی، کئی سال رکھیم سئیں نی آیا۔ واہ جی واہ، بہت اچھے، کیا بات۔ سٹ بوچھݨ تے ہتھ جوڑ آکھاں، میݙا یوسف ثانی وطن ڄلوں۔ کہیں دل دے نال نی دل رلدا، میݙے دل دا جانی وطن ڄلوں۔ نہ رولوں روہ دے رولیں وچ، ایہا یار جوانی وطن ڄلوں۔ نی سہدا یار وساہ حافظ، جند ہے بیگانی وطن ڄلوں۔ بہت اچھا۔ جتھاں رہندا پئیں نی گھر تیݙا، کر پکا گھر، گھر چھوڑی آ۔ رکھ پتیاں ریتاں ملیاں کوں، بس ایویں کر گھر چھوڑی آ۔ دل درد دا در وی ہک در ہے۔ اوہ مل گھن در گھر چھوڑی آ۔ در حافظ عارضی چھوڑ کرئیں، گھن اصلی ور گھر چھوڑی آ۔ گھر چھوڑی آ۔